ٻال کوں چا ݙیکھے۔ سبحان اللہ۔ توجہ ہے یا چنڈ چپ پیندی پئی، کیا؟ سبحان اللہ۔ اگر ہک ٻال ماں پیو دی شفاعت کرے، ماں پیو بخشیج سڳدے۔ توجہ ہے تہاݙی؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہر کہیں دے گھر ماں وی ہے، دھی وی ہے، بھیݨ وی ہے۔ ایک عظیم رشتہ ہے۔ اللہ میکوں معاف کرے، اللہ میکوں معاف کرے، میں صرف مسئلہ پیش کرݨ دی خاطر۔ 3 مہینے دا ٻال اکثر عورتاں دا ضائع تھی ویندے۔ بڑا تساں لچھے دار تقریراں سݨ گھدن۔ ہݨ سݨو، مسئلہ وی سݨیا کرو۔ 3 مہینے دا ٻال اکثر قدرتاً بیماری دے نال ضائع تھی ویندے۔ اور ماں پیو سمجھدے سئیں گرم شے کھادس یا بھاری کم کیتس، ساݙی بیٹی دا ٻچہ ضائع۔ ایں کیا نہیں ہوندا، 3 مہینے دے اللہ دی قدرت نال نکے نکے ٻال دے ہتھ پیر بݨݨ شروع تھی ویندن۔ ولا 3 مہینے دے ٻال کوں آد رحم وچوں فرشتہ ہتھ تے چیندے، مولا ایندی زندگی کتنی لکھݨی ہے، مولا ایکوں رزق کتنا ݙیوݨے، تہاݙی چپ ہے جیڑھی نا۔ سبحان اللہ۔ مولا ایکوں رزق کتنا ݙیوݨے، ایندی زندگی کتنی لکھݨی ہے۔ 3 مہینے دا اڄݨ نہ روح پاتی ہے، نہ ٻال مکمل تھئے۔ اللہ دی قدرت ݙیکھ، اللہ فیصلے پیا کریندے۔ اگر ٻچہ اللہ دی قدرت نال یا بیماری دی وجہ توں ضائع تھی ویندے، کل قیامت والے ݙیہاڑے جیڑھے ویلے اللہ دی بارگاہ چ عدالت لڳسی، او 3 مہینے دے ٻال اپݨے ناف، جیڑھا ناڑا دئی کٹیندی ہے، او ناف ماں پیو دے ارد گرد ٻدھیسی، ٻدھ کے ول اللہ دی بارگاہ دعا کریسی، مولا میکوں ݙیکھ، میݙے ماں پیو تاں نہ ݙیکھ۔ سبحان اللہ۔ اللہ میکوں معاف کرے، اللہ میکوں معاف کرے۔ 3 مہینے دا ٻال ناف ٻدھے ماں پیو کوں، رب سݨے اوندی۔ جیڑھا بعمل مجبوری ضائع تھی ویندے، ٻچہ مس کیریج تھی ویندے، یا ڈاکٹر حضرات آہدن کہ ٻچے the growth اڳاں صحیح نہیں تھئی، یا اینکوں ضائع کراوݨا پوندے، اوہ وی علماء کرام کولوں مسئلہ پچھا کرو، کیونکہ ٻچہ ضائع کراوݨا اللہ دی عدالت دے وچ قتل دے برابر تھیندے۔ اور ذہن وچ رکھ، جیڑھا ٻچہ تاں چلو اللہ دی قدرت دے نال بیماری دی وجہ توں ضائع تھیندے، تے جیڑھا گناہ نال کھڑے ضائع تھیندے۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ جیڑھے لوگ گناہ نال ضائع کھڑے کر ویندن، کل قیامت والے ݙیہاڑے ہک تاں او ٻال دا قتل تھی ڳیا، ݙوجھی اے چیز کہ کل قیامت والے ݙیہاڑے جیڑھا بندہ گناہ نال ٻچہ ضائع کرویسی، کل قیامت والے ݙیہاڑے اللہ دی عدالت وچ کیویں پکڑیسی؟ اللہ اکبر۔ دین دا مذاق ہے، شریعت دا مذاق ہے، مولوی دا مذاق بݨیا پئے، پیر دا مذاق بݨیا پئے، حافظ دا مذاق بݨیا پئے، کل دا ستھراں توں بعد مذاق ہے، ترے ݙیہاڑے ستھر تے ٻیٹھن دا گلہ ہے، ہوٹل تے ٻیٹھن دا گلہ۔ توجہ ہے یا کوئی نہ کوئی؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ گلہ کرݨ والا او خبیث، جیکوں سدھیاں چھی کلمہ نہیں آندا، جیکوں ایمان دے شرط نہیں آندا، جیکوں غسل دے فرضاں دا پتہ کائنی، جیکوں دعائے قنوت نہیں آندی، جیڑھا جنازہ مر ویندے ٻال، اونکوں نابالغ لڑکی دی دعا کینا آندی ہوسی، نابالغ لڑکے دی دعا کینا ہوسی۔ میں قسم چا ݙینا، اگر 100 بندہ جنازہ پڑھدا کھڑے، صرف پنج بندے کوں جنازے دی دعا آندی ہوسی، 95 بندے کوں جنازے دی دعا کائنی آندی۔ اللہ اکبر۔ جی، بے شک، حق۔ اگر اساں تقریراں کرینے ہیں سخت، تاں ولا ہی مردے ہیں۔ اگر اساں نبی سئیں دی شریعت، اے ساکوں سݙے کہ مصطفیٰ نے عطا کیتی۔ میں اتھاں علاقے چ ٻول کے میں نا بعد وچ ڈھیر میرے اتے فتوے لڳے۔ اگر کسے بندے کوں اعتراض ہے میرے کول کھلا چیلنج، توں پرچی لکھ، میں تیکوں جواب نہ ݙیواں، اساں سݙے جا تے ٻاہر چھوڑ ݙے۔ سبحان اللہ۔ قبلہ اویسی صاحب رحمت اللہ، توجہ کرو، قبلہ اویسی صاحب رحمت اللہ علیہ کول بندہ مسئلہ پچھیا نا، آ فرماوے نا، او چملا، میں تیرے کیتے 16 سال نبی دا دین پڑھدا رہ ڳیا۔ کیا بات ہے، صدقے۔ حیاتی ہووے، حیاتی۔ اے سݙے تے مصطفیٰ دے مسئلے ݙسݨا، مسئلے پچھݨا، مسئلے حل کرݨا، اے جا نہیں ہوندی۔ توجہ کرو، نبی سئیں دے غلام ہے سارے۔ جیڑھا ٹھردا ٻیٹھے سبحان اللہ آکھے اچے۔ سبحان اللہ۔ خوب ہے، خوب ہے۔ ٻال جیڑھا فوت تھئے، اینکوں خون لڳدا، بلڈ لڳدا، تھیلیسیمیا دا مریض ہا، چھوٹا ٻال وی، اوندا بھرا وی، اونکوں وی اللہ تعالیٰ اے موذی بیماری جیڑھی ہے، اللہ اینکوں ختم فرماوے۔ نبی سئیں دا صدقہ، اللہ انہاں کوں، انہاں دے گھراں کوں قیامت تک آباد شاد فرماوے۔ آمین، آمین۔ کائنات وچ تاں کوئی کہیں دا مقام کائنی۔ میݙا منہ سوہݨا ہے، میں سݙے تے ٻیٹھا۔ میں کیا پیراں دا ٻال ہاں، سݙے تے ٻیٹھا۔ میکوں عزت ملنی ہے، میرے مصطفیٰ دا صدقہ ہے۔ توجہ کائنی تہاݙی؟ سبحان اللہ۔ میکوں عزت ملنی ہے، میرے مصطفیٰ دا صدقہ ہے۔ اگر میں مصلے تے کھڑا تاں میرے مصطفیٰ دی کرم نوازی۔ اگر میں نماز پڑھیندا کھڑا، میرے مصطفیٰ دی کرم نوازی۔ اساں تاں ڈھیر لوکاں کوں ݙٹھے۔ اساں ایسے کوئی نہیں ݙٹھے جنہاں کول علم ہوندے، عمل کائنی ہوندا۔ جیویں عالم تے جاہل برابر کائنی، پیر تے مرید برابر کائنی، استاد تے شاگرد برابر کائنی، ایویں اللہ نے درجے رکھے۔ جیڑھا گناہگار ہے اوکوں گناہگار جیہی عزت ݙتی کرو، جیڑھا نیکوکار ہے اوکوں نیکوکار والی عزت ݙتی کرو۔ واہ، واہ، واہ۔ نیکوکار تے گناہگار برابر ہوون نا، ولا نیکوکاراں دا مزاراں بݨے نا۔ ہائے، ہائے۔ ولا مہر علی دی دربار چمی ڳیا۔ توجہ ہے یا میں بس کراں یا آکھاں مریداں؟ سبحان اللہ۔ واہ، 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 خوب ہے۔ صوفی اللہ ݙتے دی محبت ہے، میں آ ڳیا۔ محمد بلال دے پتر دی اللہ درجات بلند فرماوے، قیامت والے ݙیہاڑے والدین واسطے شفیع بݨاوے۔ آمین۔ قبراں تے کیا کرݨ ویندے وے؟ أو أب أو أم أو أخ أو صديق۔ اللہ، میرا پچھوں ابا ہووے ہا، میری ماں ہووے ہا۔ اے کیوں ختم قل خوانی تے قرآن خوانی؟ میں پچھلا نہر دے پار ہک جملہ ٻول ڳیا۔ اتھاں دے لوکاں نے ڈرامہ بݨا ݙتے۔ قل خوانی کوں تساں حرام قرار ݙیوو، مولوی قل خوانی کوں حرام آکھن، اساں مسئلہ نہ ݙساؤں تہاکوں۔ جمعرات دا میں ثابت کر ݙینا، نبی سئیں دا خود فرمان عالی شان ہے۔ صدقے۔ 40 ݙیہاڑا بلا ناغہ مر ونڄݨ والے واسطے ختم پڑھاوݨا ضروری ہے۔ سبحان اللہ۔ صدقے۔ خوب ہے۔ توں مرے چوتھے ݙیہاڑے اڑے کھڑے۔ توجہ کائنی تہاݙی؟ حضرت انس بن مالک خود روایت فرمیندے نا، فرمایا میں نبی سئیں کول سݨیو، 40 ݙیہاڑا بلا ناغہ اللہ میت کوں اجازت ݙیندے، میت آندی ہے گھر دے وچ اور آ کے طواف کریندی ہے گھر دے ٻاہروں، کوئی ہے جیڑھا میرے واسطے دعائے مغفرت دے ہتھ اٹھائی ٻیٹھا ہووے؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ترے ݙیہاڑے بعد، چار ݙیہاڑے بعد سارے کٹھے تھی ڳئے۔ میں ہݨ کلاں دے جیڑھا نا پیر بھگتائی ہوں۔ چوکھا گلہ تھیندے 70 تے، کہیں سݨے؟ انصار دا اے طریقہ کائنا ہا، انصار ستھراں کائنا لیندے ہن۔ او نبی سئیں دے صحابہ ہن، ستھراں تے کائنا ماندے ہن۔ ترے ݙیہاڑے بلا ناغہ۔ انہاں دا ہک رواج ہا، اے رسم رواج ہے، صرف اے نہیں، انہاں دا ہک مکمل ضابطہ ایمان ہا۔ او اے عقیدہ رکھدے ہن کہ اگر کوئی صحابی فوت تھئے، ولا تمام صحابہ سویر کوں لا کے غروب آفتاب تک ونڄ کے اس صحابی دی قبر تے قرآن پڑھدے ہن۔ ݙساؤ میکوں کتھاں رکیا ہے؟ صدقے۔ قبراں تے نہیں ونڄݨا، قرآن نہیں پڑھݨا، شرک ہے، بدعت ہے، حرام ہے، قل خوانی میں ثابت کرݨا، قل خوانی وی جائز ہے، جمعرات وی جائز ہے۔ میں ڳیا قل خوانی دے کہروڑ پکے خطاب، سئیں سارے پاسے اتنا مسئلہ تھیا کھڑے۔ او آہدن جمعرات والی رات، صرف جمعرات ٹھیکہ چا گھدے تساں، ہر جمعرات جو ختم تساں پڑھویندے وے، ہفتے وی پڑھوا سڳدے وے۔ لیکن نبی سئیں نے فرمایا، نہ، نہ، جمعرات دی رات اور جمعہ دے ݙیہاڑا جیڑھی شب رات آندی ہے، اے رات ݙیہاڑے جتنا راتیں انہاں کوں افضل رات ہے، اور ہی ݙیہاڑے جیڑھی جمعے دی رات آندی پئی ہے، ایں ݙیہاڑے ختم پڑھایا کرو، کیونکہ اللہ ایں ݙیہاڑے میت کوں چھٹی ݙیندے اور اپݨے گھر آندی ہے میت دی روح۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ خوب ہے۔ ڈرامہ بازی بݨا ݙتے تساں سنیاں دے بارے۔ حیاتی ہووے، حیاتی۔ خوب ہے۔ اے آپے آکھے گھنٹی کھڑے مسئلے، آپے جمعراتی کھڑے پڑھویندن، آپے قل کھڑے کرویندن، آپے ورہینے کھڑے کرویندن۔ واللہ ولی المتقین واعلموا ان اللہ مع المتقین۔ اللہ فرمائے، شک نہ کراہے، متقی میرے یار ہن۔ میں تاں ڳالھ منیساں یا فرید دی منیساں، میں ڳالھ منیساں یا مہر علی دی ڳالھ منیساں۔ تہاݙے چوں جیڑھا مہر علی دی ڳالھ منݨا چاہندا، ݙو ہتھ چا تے آہدے سبحان اللہ۔ سبحان اللہ۔ خوب ہے۔ جنہاں دیاں قسماں اللہ قرآن چ چاوے، انہاں دی ڳالھ نہ منو۔ میں نہ مناں، اللہ نے قرآن چ چاتے، واعلموا ان اللہ مع المتقین، شک نہ کراہے، متقین جتنے میرے یار ہن۔ فرمایا کھرل جیڑھا پئے سیرانی دربار والا کھرل ہے ذات دا۔ فرمایا سیرانی دربار دا جیڑھا پیر ستا پئے، فرمایا میرا یار ہے۔ فرمایا کوٹ مٹھݨ والا جیڑھا ستا پئے، اے وی میرا یار ہے۔ مہر علی وی میرا یار ہے، داتا علی ہجویری وی میرا یار ہے۔ فرمایا معین الدین چشتی اجمیری وی میرا یار ہے۔ اللہ فرمایا میں وݙے وݙے یار رکھدا، پر جیڑھا محمد دا ݙاݙا ابراہیم ہے، او سب کوں وݙا میرا یار ہے۔ سبحان اللہ۔ اللہ فرمیندے جیڑھا ابراہیم ہے، او میرا وݙا یار ہے۔ ٹھرݨ والے ہتھ چا تے لاویں جو سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہک مسئلہ ٻیا سماعت فرماؤ۔ صدقے۔ حق ہے۔ حق ہے۔ ہک نعرہ مارو۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ چوکھی آواز کر تے نعرہ سݨو، نعرہ تکبیر۔ نعرہ رسالت۔ نعرہ خلافت۔ ہتھ چا تے ݙو ہتھ بلند کر تے نعرہ حیدری۔ عظمت مصطفیٰ۔ مسلک جماعت اہل سنت۔ عورت جیڑھے ویلے مردی ہے، اوندے کپڑے پنج ہن جنازے دے، میت دے۔ ایویں ڳالھ ہے۔ بے شک، بے شک۔ عورت جیڑھے جیڑھے ویلے فوت تھیندی ہے، اوندے کفن دے کپڑے پنج، مرد دے کپڑے ترے۔ نبی دی شریعت جیڑھے ویلے عورت مر ویندی ہے، اوندا درجہ اے ہے کہ اللہ نے فرمایا، نبی نے فرمایا، مر ونڄݨ توں بعد وی عورت کوں پردے ڈھیر ݙتے ونڄن۔ نو راتیں عورتاں ولیاں دے درباراں تے ونڄ کے ٻاہوݨ دا کیا تک بݨدے؟ کئی ویلے کیڑھی دربار تے ڈھٹھے پن، کئی ویلے کیڑھے پاسوں ڈھٹھے پن، کئی ویلے کیڑھے پاسوں ڈھٹھے پن۔ عورت دا طریقہ کار ولی دی دربار تے ونڄ کے جیڑھے ویلے تساں سب توں وݙی تہاݙی چشم دید جیڑھی دربار ہے اور قبلہ سیرانی پاک دی دربار ہے، اتھاں عورتاں اندر کینی ویندیاں، ٻاہر کھڑ کے دعا منگدے۔ جتنا وݙیاں مزاراں درباراں نے، داتا صاحب دی مزار تے ونڄو تاں عورتاں خود روڈ والے پاسے کھڑے ہوندن، اندر اجازت ہی کینی، داتا صاحب دے صحن دے اندر عورتاں آ نہیں سڳدیاں۔ سبحان اللہ۔ وݙے وݙے درباراں تے ونڄو، کوئی اجازت کینی۔ چھوٹے درباراں دے میں نہیں ڳالھ کریندا پیا۔ اللہ دے ولیاں نے پابندی لا ݙتی ہے، کیا پتہ عورت پلیت ودی ہے یا پاک ودی ہے۔ ہر عورت ویندی پئی ہے، کوئی کوں کوئی علم کائنی، قبرستان ونڄݨ، کیڑھے طریقے نال میں ونڄݨے، کیڑھے طریقے نال اساں ونڄ کے، عورت تاں نو راتیں ٻاہوے، بھاویں 20 راتیں ٻاہوے، بھاویں 40 رات ٻاہوے، جتنی راتیں ٻاہوے، نہ رب سݨدے، نہ کجھ اوکوں ولی ݙیندن، بلکہ لعنت دی مستحق تھی کے ولا گھر آ ویندی۔ ناراض تاں کائنی ودے ٻیٹھے؟ ناراض کائنی ٻیٹھے؟ سبحان اللہ اچی آکھو چا۔ تہاݙے پاسے دا رواج کائنی نا؟ تہاݙے پاسے کائنی تاں ہتھ چا ݙے رہو، سبحان اللہ۔ جنہاں دے پاسے ہوسی، ہوسی، ولا نیکسٹ ٹائم کنٹرول چا کرائے۔ او پیر چنڳا جیڑھا نبی دی شریعت صحیح ݙساوے، او عالم چنڳا جیڑھا نبی دی شریعت صحیح ݙساوے، او مولوی چنڳا جیڑھا نبی دی صحیح شریعت ݙساوے۔ کون ݙسیسی؟ ارے سارے سنیاں دے مسلک تے اتنیاں بیہودہ تے غلیظ لوکاں نکلݨ۔ میں میڈیکل کالج دا سٹوڈنٹ ہاں، میں اپݨی کلاس دے اندر کھڑا، تقریباً میرے سامݨے 120 ٻال دی تعداد ہے، سارے ڈاکٹر ہن، میں آپ وی ڈاکٹر ہاں۔ میرے کول ہک بندے سوال کیتے، قبراں تے ونڄݨا عورتاں دا جائز ہے؟ بھئی چشم دید گواہ اڄݨ تک میرے کول، بند کرو، کان بند کرو، سارے محبت نال سبحان اللہ آکھو۔ میرے کول لڑکا سوال کیتے کلاس دے وچ، میرے پرنسپل نے میری ڈیوٹی لائی ہوئی ہے کہ اگر تہاݙے کول پیر صاحب ٹائم ہووے تاں 5، 10 منٹ دا خطاب کیتا کرو۔ اور میں صرف اتھاں کوئی ٻیا خطاب کائنی کریندا، میں نبی دی محبت پڑھدا رہنا۔ میری کلاس دے وچ وی کئی دفعہ میری لڑائی تھئی ہے۔ اساں نہیں ٹلنے، اساں جیڑھے ویلے حضور دے تاں اساں رہسوں وی حضور دے، ساکوں کیا ضرورت ہے؟ عورتاں دا آکھے قبرستان ونڄݨا جائز ہے، حضور دی شریعت دے مطابق میکوں ثابت کر کے ݙسا۔ میں ݙسایا سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا، ام المومنین، کائنات دی ماں، بی بی سیݨ آپ ویندے ہن۔ نبی سئیں جیڑھے ویلے سیدنا صدیق اکبر حضور دا وصال تھیا، بی بی سیݨ ویندے ہن۔ ولا سیدنا ابوبکر صدیق ڳئے، آپ دا وصال تھیا، بی بی سیݨ ویندے ہن۔ اوں ویلے پردہ کائنا کریندے ہن، یعنی کہ چادر تے پہنے ہن، لیکن جیڑھے ویلے اندر ویندے ہن، آپ چہرہ کائنا ڈھپیندے ہن۔ تے جیڑھے ویلے سیدنا عمر فاروق ڳئے، آپ ویندے ہن، لیکن چہرہ ڈھپ کے ویندے ہن۔ ولا لوکاں پچھا، بی بی سیݨ پہلے ویندے ہن، اوں ویلے چہرہ کائنا ڈھپیندے ہن، ولا ویندے ہن، چہرہ کائنا۔ ہݨ جیڑھے ویلے عمر سئیں آ ڳئے حضور دے روضے دے اندر، ولا بی بی سیݨ ویندے ہن، چہرہ ڈھپ کے ویندے ہن۔ آپ فرمایا، پہلے جیڑھا ویندی ہم، میرے سر تے تاج ہن، میرے گھر والے ہن محمد رسول اللہ، میں ویندی ضرور ہم، باپردہ تھی کے ویندی ہمی، ہوں ویلے پردہ کائنا کریندی ہم، ولا میرے ابا سئیں ہن، سیدنا صدیق اکبر، حیا من عمر، ہݨ عمر آ ڳئے، عمر غیر ہے، میں ویندی ضرور ہاں، لیکن باپردہ تھی کے ویندی ہم۔ کوئی پابندی کائنی عورتاں دے ونڄݨا، اماں دی قبر تے ونڄ، ابے دی قبر تے ونڄ، ونڄ کے درود و سلام پڑھ، ونڄ کے قرآن پڑھ، رب دی رحمت وسسی۔ بقایا کیڑھے طریقے نال اگر نہ منتاں منوتیاں، اگر نو راتیاں، خدا دی لعنت وسسی، حرام ہے، حرام ہے، حرام ہے، حرام ہے۔ جیڑھا راضی ٻیٹھا ہو، سبحان اللہ۔ ڈردے ٻیٹھے وے تساں؟ سبحان اللہ۔ مسئلہ ٹھیک ݙسیندا ٻیٹھاں۔ کہیں کوں کوئی اعتراض ہووے، تہاݙے کوں، میرے کوں زیادہ پڑھے لکھے ہووے، میرا مسئلہ رد کرے چا۔ اٹھ اٹھ ݙیہاڑے عورتاں جو ویندین، ویندیاں جو ہن ولا بساں تے چڑھ تے قلندر، میں دیوانے دی جخ مارݨ ڳئی، قلندر والے سݙے اڳوں۔ صحیح ہے، خوب ہے۔ ناراض نہ تھیوے۔ ہاں، صحیح ہے، صحیح ہے۔ ولی ناراض تھیندن، کیوں نماز گھر دے اندر ٻہہ کے نہیں پڑھدی؟ کیا کرݨ ڳئی ہے پیراں کول؟ کت دی منت ہے، کت دا تعویذ ہے؟ میں آپ پیر ہاں، میں بالکل سخت ہاں عورتاں دے خلاف ہاں۔ ہر ݙوجھے ݙیہاڑے فلاݨی عورت کوں طلاق تھی پئی، فلاݨی رٹھی ٻیٹھی، فلاݨی۔ وننزل من القرآن ما هو شفاء ورحمة۔ اکبر۔ پیراں دے تعویذ کوں منی کھڑے، پیراں دی ہر ڳالھ کوں منی کھڑے۔ اے ݙسا جو قرآن تے وی نو کلر پڑھیا سی۔ تیں کݙݨ آکھیا گھر دے وچ سب توں مین چیز ہے جیڑھا گھر دے وچ رہوݨ والی عورت ہے، عورت باپردہ ہووے، عورت پنج وقت دی نماز پڑھے، عورت کیوں نبی سئیں اماں دا درجہ، کیوں نبی سئیں ترے دفعہ بلند فرمانے، فرمایا اماں دا درجہ، پہلا وی اماں دا درجہ، ݙوجھا وی اماں دا درجہ، تریجھا وی اماں دا درجہ، چوتھا درجہ پیو دا ہے۔ اگر اماں نیک ہے تاں ولا پتر وی تاں فرید تھیوݨ ڄمدے نا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ فرید سئیں دی اماں سئیݨ مصلیٰ وچھاوے نا۔ میرے خیال ہے تھے ناراض ٻیٹھے وے تساں۔ سبحان اللہ۔ راضی ہووے تاں تہاݙی آواز مدینے نہ ونڄا، سبحان اللہ۔ فرید دی اماں جو مصلیٰ وچھا رکھدی ہے۔ ہاں، فرماوے نا، فرید جیڑھا رب دی نماز پڑھدے، اللہ کوں شکر کھویندے۔ سبحان اللہ۔ آپ شکر دی پوڑی تلے تے رکھے نا، مصلیٰ وچھا رکھے نا۔ تے ٻال ساری نماز مٹھا کھاون، رڄدے کائنی۔ فرید جو نماز the time نہ تھی، اماں سئیݨ چوکھی دیر ہے نماز کوں۔ پتہ ہا فرید کوں رب دی نماز پڑھساں تاں رب میکوں شکر کھویسی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ مڑا منہ کھادی ودے ولا ٻیٹھے متنجن اتھاں ہوٹل تے، کوئی ہوش کائنی، اذان تھیوے، نماز تھیوے، تھیوے نہ تھیوے، کوئی ہوش کائنی۔ مدرسے ویران تھئے پن، سکول آباد تھئے پن، مدرسے ویران تھئے پن، یونیورسٹیاں آباد تھیاں پن۔ اتنا رش ہوندے، اتنا رش ہوندے، اتنا رش ہوندے۔ کل میں یزمان اتھاں جنازہ پڑھاوݨ ڳیا، 20 منٹ میکوں جنازہ لیٹ تھی ڳئے۔ ٻال ہی نہ مکدے ہن، کوئی رش مکیا تاں گݙی اڳاں نکلیا۔ میں کہیا کݙہیں مدرسے دے اڳوں رش نہیں سے ݙٹھا، کݙہیں دھیاں کوں قرآن پڑھدا نہیں سے ݙٹھا، کݙہیں نہیں سے ݙٹھا۔ اے جیڑھی چٹی ݙاڑھی ہے تاں دھی کوں چا تے یونیورسٹی پہنچاوݨ ویندا پئے۔ کاش کہ اگر دھی کوں قرآن پڑھاوے ہا، دھی وی وسے ہا، گھر وی وسے ہا، رب وی راضی، مصطفیٰ وی راضی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سݨدے وے تساں کربلا دا منظر سݨدے وے؟ سبحان اللہ ذرا اچی آکھو۔ امام حسین دی ہمشیرہ سیدہ طیبہ طاہرہ عابدہ عالمہ سیدہ زینب سلام اللہ علیہا، 10 محرم دی رات جیڑھے ویلے آپ خیمے دے اندر حسین پاک تشریف گھن کے ڳئے، آپ نے ݙٹھا کہ تہجد ٹائم سیدہ زینب سلام اللہ علیہا قرآن کھول کے ٻیٹھے پڑھدے ہن۔ یزیدی آکھے، بیبیاں دا بوچھݨ لہہ ڳیا، او قرآن ٻیٹھے پڑھدے ہن۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اوئے توں زبان تلے ککراں نہیں ݙیندا، اتنا بھونکدے، بیبیاں دے دوپٹے لہا چھوڑے نے۔ اے جیڑھے اللہ فرشتے بیبیاں دے عزتاں واسطے تے قسماں چا بݨے، کون یزیدی ہے جیڑھا سیدہ زینب سلام اللہ علیہا دی چادر کوں ہتھ لا ڳیا؟ سبحان اللہ۔ ارے جو اے بندہ ہے میری پڳ کوں ہتھ لا ڳیا۔ صدقے۔ حق ہے۔ ہے کہیں دی جرات؟ واہ، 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 واہ۔ واہ، تہاݙے چ کہیں دی جرات ہے؟ کہیں دی جرات کائنی کہ ساݙے امام کوں ہتھ لاوے۔ میری وی جرات کائنی، بھاویں میں پیر ہاں، بھاویں میرے لکھ مرید ہن، میری جرات نہیں کہ میں انہاں دی سر توں ٹوپی لہا ݙکھاواں۔ ہک پیر ہے، ہک ایندی اتنی طاقت ہے کہ سارے مرید تابع ہن، لیکن کئی وقت دے حافظ دی سر توں ٹوپی نہیں لہا سڳدا، تے یزیدی بی بی سئیں دے چادراں کوں کیویں ہتھ لیندے رہ ڳئے؟ کیا بات ہے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، ہتھ بلند کر تے نعرہ حیدری، مسلک جماعت اہل سنت، قبلہ مرشد کریم۔ کیا راضی ٻیٹھو، مینوں ہتھ چا لاوے نا تاں میں ختم پڑھا چھوڑاں۔ واہ، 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 حق ہے، بہت خوب ہے۔ سبحان اللہ۔ 10 محرم دی رات جیڑھے ویلے امام حسین جیڑھے ویلے آپ سیدہ زینب سلام اللہ علیہا دے خیمے چ ڳئے۔ اے او پارسا بی بی ہن جنہاں کوں 41 ݙیہاڑا لڳ ڳیا کربلا کوں لا کے مدینے تک، بی بی سئیں خود قافلہ گھن کے ڳئے۔ قربان تھیواں، حسین دا سر وی آپ چائی ودن، آپ روندے وی ودن، بیبیاں ٻڈھڑیاں تھی ڳیاں، بیبیاں دے سر دے وال چٹے تھی ڳئے، جبکہ بیبیاں جوان ہن جیڑھے ویلے کربلا دے اندر ڳئے، اتھاں صرف دین دی خاطر ڳئے، جنگ دی خاطر نہ ڳئے ہن۔ اگر جنگ دی خاطر ویندن نا تاں ولا ہا کلہا عباس کافی فوج یزید کوں۔ ہا کلہا عباس کافی فوج یزید کوں، پر غازی کوں روکی رہ ڳئے دلاسا حسین دا۔ اور دین نبی ہے سالم اثاثہ حسین دا، کھلیا ہے کربلا وچ خلاصہ حسین دا۔ سوچو خدا دے بندے، جے حق تے ہوندا یزید، وت حر نے کیوں چݨیا ہا پاسا حسین دا؟ نہ حال اتے نہ کم، توجہ ہے یا کوئی نہ؟ افضل ہے کل جہاں سے گھرانہ حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا حسین کا۔ ارے ایک پل تھی بس حکومت یزید کی، صدیاں حسین کی ہیں زمانہ حسین کا۔ اور آداب مصطفیٰ میں شریعت کھڑی رہی، دروازہ بتول پر امامت کھڑی رہی۔ سجدے میں تھے حضور، پشت پر تھے حسین، حسین تو بیٹھے رہے مگر عبادت کھڑی رہی۔ اور مناؤ جشن کہ کعبے میں آ رہا ہے علی۔ علی علی دعا چادر آوے، سبحان اللہ۔ اے نہ سمجھا جو میں علی دا ذکر ٻیٹھا کرݨ والا ابھی آنا ہوساں۔ صدیق اکبر وی ساݙے سر دے تاج ہن، مولا علی وی ساݙے سر دے تاج ہن۔ احسان مند رہوے، نبی سئیں توں بعد قرآن کہیں اکٹھا کیتے؟ صدیق اکبر اکٹھا کیتے۔ سبحان اللہ۔ تے کافراں دا اے حال، جیڑھے نبی سئیں دی حیات طیبہ اچ حافظ ہن صحابی، انہاں کوں وی قتل کرݨ شروع کر ݙتا۔ بھئی انہاں کوں مکاؤ۔ اے تاں سیدنا صدیق اکبر ہن، ہک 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 ٹکڑا چݨ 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 تے نبی سئیں دا پورا قرآن کٹھا کیتا، ولا انہاں کوں لکھوایو نے۔ ولا ہک شام اچ بھیڄو نے، ہک مدینے بھیڄو نے، ہک مکے بھیڄو نے۔ فرمایا جیڑھا نبی سئیں میکوں منبر عطا کیتے نے، نبی سئیں دے منبر دے ترے سٹیپ ہن، جتھاں نبی سئیں قدم مبارک رکھ کے ٻہندے ہن، اساں ہک کرسی، ساݙے پیر جیڑھے زمین تے ڳئے پن، نبی سئیں دا منبر اتھاں، اتھاں حضور ٻہندن، حضور دے قدم اتھ رکھیندن۔ صدیق اکبر خلیفہ وقت بݨے، آپ کوں مصلی امامت وی ملے، سب کجھ ملے، لیکن صدیق اتھ نہیں ٻیٹھا، صدیق مصطفیٰ دے قدماں والے پاسے ٻیٹھے اور لوگاں کوں ݙسائے، لوگو، صدیق اکبر بھاویں خلافت وچ اول ہے، لیکن محمد دے در دا غلام ہے۔ سبحان اللہ۔ مرحبا، مرحبا، بڑی حیاتی۔ توں آہدیں صدیق دا مقام تے؟ منبر تے سیدنا صدیق اکبر ٻیٹھن، امام حسن تے امام حسین ہن۔ چھوٹے جیہے ٻال ہن۔ تے ایویں سیدنا عمر فاروق کھڑے تے مال غنیمت پئے تقسیم کرن۔ آپ فرمایا، اے 500 دینار عبداللہ کوں چا ݙیو۔ تے جیڑھے ویلے حسن پاک، حسین پاک آئے، ہزار ہزار کٹھے نے۔ آپ فرمایا، سوہݨا، مال غنیمت لوگاں واسطے، تہاݙے واسطے نذرانہ ہے۔ تہاݙے واسطے نذرانہ ہے۔ فرمایا، عمر فاروق دا نذرانہ ہے۔ تے جیڑھے ویلے عبداللہ ݙٹھا، اوں آکھیا، ابا جنگ اساں لڑوں؟ ابا اے حسن تے حسین تاں اڄݨ ڳلیاں دے اندر کھیݙدے ہن، جݙݨ اساں جنگاں لڑݨ پئے ہیں۔ اڄ میݙے واسطے 500، انہاں واسطے 1000۔ آپ نے پتر دی طرف اکھ ݙٹھی، فرمایا، جیویں انہاں دا نانا محمد ہے، تیݙا نانا اوویں ہے؟ جیویں انہاں دا ابا علی ہے، تیݙا ابا اوویں علی ہے؟ جیویں انہاں دی اماں زہرا ہے، تیݙی اوویں اماں زہرا ہے؟ جیویں انہاں دا ماسا ہن، تیݙا ماسا، توجہ ہے یا کوئی نہ؟ فرمایا، جیویں انہاں دا ماسا ہن، تیݙا ماسا ہن؟ جیویں انہاں دا پھپھیاں ہن، تیݙا پھپھیاں ہن؟ جیویں ایندا بھرا حسن ہے، ولا حسین ہے، کیا تیݙی جوڑی ایویں عبداللہ ہے؟ فرمایا، اگر کائنی تاں چپ کر کر۔ امام حسین بھڄے، ابا سئیں کوں ونڄ۔ فرمایا، علی سئیں، سݨو، ساݙے ابا سئیں ایویں، اڄ عمر فاروق ایویں نذرانہ ݙتے نے، پتر کوں ایویں آکھے نے، تے مولا علی وی مولا علی ہن نا، آپ کھڑے تے فرمایا، حسن تے حسین سݨ گھنو، علی جیڑھا کجھ آکھے سچ آکھے سی، جیڑھا کجھ عمر آکھے سی، او وی سچ آکھے سی۔ لیکن میں علی پیا آہداں، میں نبی سئیں دے منہ خود سݨیا وی، جو میں علی خود نبی سئیں دے منہ سݨیا وی، جو سیدنا عمر فاروق جنت دا سورج ہے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ سبحان اللہ۔ جنت دا سورج ہے، جیکوں علی جنت دا سورج منے۔ توجہ نہیں۔ ختم دا سامان چاؤ، میں تے راضی ٻیٹھاں۔ تہاݙے چوں جیڑھا راضی ہووے، سبحان اللہ اچھی آکھے۔ سبحان اللہ۔ نہ پوچھیے کہ کیا حسین ہے، میرا حسین ہے۔ نہ پوچھیے کہ کیا حسین، شہید کربلا کا غم جسے بھی ناگوار ہے، وہ بدنصیب بدعمل اسی پہ بے شمار ہے۔ ارے اے دشمن نظر، تو مر ذرا لحد میں چل، پتا چلے گا کیا حسین ہے، میرا حسین ہے۔ میرا حسین، یہ دعا چاچا، چاچا، میرا حسین ہے۔ نہ پوچھیے کہ کیا حسین ہے، نہ پوچھیے کہ کیا حسین۔ خدا کے دین کا ناخدا، ہر ابتدا کی ابتدا، کرم کی انتہا حسین ہے، میرا حسین ہے، میرا حسین ہے، کرم کی انتہا۔ ہے دائیں بھی، ہے بائیں بھی، شمال میں، جنوب میں، ہے دائیں بھی، ہے بائیں بھی، شمال میں، جنوب میں۔ ارے اے یزید، اب بتا کہاں چھپے گا تیرا سر، کہ ہر طرف کھڑا حسین ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، عظمت نواسۂ رسول، عظمت جگر گوشۂ بتول، حضرت امام عالی مقام، مسلک جماعت اہل سنت۔ دنیا تے جو وی بݨ ڳیا جھلا حسین دا۔ اڄ جیڑھا حسین دی محبت وچ ٻولیسی، کل حسین کوں آ جھلیسی۔ واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ دنیا تے جو وی بݨ ڳیا جھلا حسین دا، اونے کدی نہیں چھوڑنا پلہ حسین دا۔ حسین دا، اونے کدی نہیں چھوڑنا پلہ حسین دا۔ کیا بات ہے، واہ واہ، خوب ہے۔ 4 منٹ رہندے پن میرے ٹائم which, 4 minute رہندے پن، توجہ ہے۔ سبحان اللہ، اچھا۔ سبحان اللہ، تسبیح فاطمہ ہے۔ ساری زندگی نبی سئیں دی لخت جگر نور نظر سیدہ فاطمۃ الزہرا پڑھی رکھے نے، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ خاموشی نال سماعت رکھو جی۔ 4 منٹ بعد انشاءاللہ ختم پڑھویندے پیا واں۔ 11 والے کوں منیندے وے؟ 11 پئی وڄدی وے۔ سبحان اللہ اچی آکھو۔ 11 والے کوں منیندے وے؟ جیڑھا منیندا ہووے ݙو ہتھ چا ݙے۔ 11 مک کیوں ڳئے ول؟ اچھا، غلام رسول صاحب، اللہ پاک آپ کوں صحت عطا فرماوے۔ 11 مک کیوں ڳئے؟ 11 والے پیر۔ تو اللہ نے بڑا مقام عطا فرمایا۔ حضور غوث پاک فرمیندن کہ میں غوث اعظم کوں اللہ مقام ݙتے، جیڑھا بندہ ہر مہینے میݙی 11 دا ختم ݙیوائی رکھسی، اللہ کݙاہیں اوندے گھر دا کھیر کائنا مکیسی۔ سبحان اللہ۔ 11 دا ختم ݙیوایا کرو کاکا، اللہ میری حاضری قبول فرماوے، محمد بلال دے نکے دی اللہ بخش۔